چڑم نہ قرآن عظیم الشان نہ دعا ہے تو نہ منکرین دا شفاعت شفاعت پرت کی پیش گئی اول سفارہ سورہ بقرہ اتت سر اختم نمبر آیت اول سفارہ سورہ بقرہ اتت سر اختم نمبر آیت واتقوا یوم اللہ تجزی نفس عن نفس شیعا ولا يقبل منها شفاعة ولا يؤخذ منها عدل ولا هم ينصرون آل ورد نويل بقي لا تجزيني لا تحمل ولا تقضي ولا تغني نبشي بركة ولين نبشي بارا ولين يا نفس دبل نفس نشين سشلرا ولا يقبل منها شفاعة نہ بس یہ خستے رہے نفس نہ نب قبلی گی نہ شفاعت نہ گولے اللہ ہوئی شفاعت بنا قبلی گی اتا سے ہوئی شفیعان شتے یہ اوزا آئی کریمہ پیش کئی دویم دلیل منکرین و شفاعا نسور بقاری اول سفارا یو سل درشتم نمبر آیت دے رب ذلجلال وئی واتقو یوم اللہ تجزی نفس عن نفس شیعا ولا يقبل منها عدل ولا تنفعها شفاعة ولا هم ينصرون نفع بنرسي دي نفع لرشفاعة الله شفاعة بنفع نرسي نام عالدين شفاعة وأي منكرين الرسول دي وأي چه قول تاس شفاعة چه مني ندي اي كريم الانكار رازي ندي اي كريم الانكار دو جواب وكي یو جواب دا چھ مراد دا نفس نا نفس کافر دے لکہ ابن عباس سے دا ترجمہ کری دا ولا تنفوہا نفع نرسی دے نفس کافر لرا دا زمیر نفس کافر تراجی دے شفاعت شفاعت کافر تا شفاعت نفع نرسی ہر چھ مسلمان دے نواغتا شفاعت نفع نرسی گناہ گار دے گناہ نا جہنم نے اخلاصی اغم جواب دا ولا تنفوہا شفاعت من غیر اذن اللہ بل تنفعها بإذن الله شفاعت نفع نرسي مطلق نفس لرا بدون اجازت دخلنا او چرا خدا اجازت بھی بنا فرسي خدا اجازت بگوئے دا معنی نہ کوئی چرا قیامت پورز بنبی علیہ السلام تبا خدا بیل بیل وئی چی دا امتی کرو باس نزو اسم اجازت وشو دا رو باس وابی اندسی وئی ایوئی شفاعت شتا دے خدا تعالی بورتا وئی چی دا امتی دی زو اسم نوتا رو باسا آلی اوکی بیل بیل اجازت نا دریس وکالا دا قیامت پا رز بانی دہشت دے خوف دے یرا دا جڑا دا فغان دے دا نفسی نفسی چی غیر دریسا وکالا بعد چی نبی علیہ السلام پا مقام محمود بانی سرک دی دا وقت کی برت اجازت کی گی چی ارفع راسکا یا محمدو دا مسلم شریف روایت دے اشفا تو شفا سل تو اتوا غوار در کولیشی شفاعت غوار استا شفاعت مقبول دے دا غیتیم نرس تو دا اذن عام دے دا اجازت چوشو دا بیانا چی بیار سری فرد بارا کی بوئی بس بیز نعام شو نبی علیہ السلام تا نو نبی علیہ السلام بیا خواہ خدر چی سمرا خلق رو باس سلور کرتے سر پا سجدک دی آخر کرت کے ورکوئی کی گی چاز لکی چی دا اوری دا دانی عمر ایمان اغم رو باسا پینزم کرت نبی علیہ السلام ایمان تلو رحیا رازی نو دا با آغا سی خلق پاتی چی خود تعالی فیصلہ کری چی آغی جنت نو باس لہنم نو باسا میں کافر بھئی زرکی بھی بالکل یہ ایمان نہیں زمان دا پارا دلائل پا دے باندے چا شفاعت پیدا رسی مسلمان تا او شفاعت پیدا رسی بیزن اللہ خدا اللہ دا ایزن آغا ایزن مراد دے سورہ بقرہ دریمہ سفارہ 255 نمبر ہے دریمہ سفارہ 255 نمبر ہے سورہ بقرہ یو دو سوا آو انکاری یعنی دا سے سوک نشترے چرا اللہ پنس بیا شفاعت دخل کو آیا وہاں بیانو بندے بوائی چھ بالکل نشتا اللہ وہی اللہ بے اذنے مگر دخلے پہ اجازت و اذن سا کرا چیز نلہ صادر آو وقت نرست ہو بیا شفاعت کی بے اذن با شفاعت نہیں مراد دا اذن کم اذن شو مقام محمود کی رسول اللہ تعمر نو گوری آ رہے تنو کی چی عام رہا گئے نیو ترجمہ داشو چی من غیر اذن اللہ ہر چیز اذن اللہ دے نو قرآن ویلی برتا المراو فی القرآن کفرن
دلیل کا ثبوت کہنا التا مراد شفاعت نہ شفاعت من غیر اذن اللہ چنا پھر اگے او چلتا ثبوت را گے باذن اللہ دارنگے دویم سورہ زخرف پین اجتماع سفارہ شپگا تیم نمبر ہے سورہ زخرف پین اجتماع سفارہ شپگا تیم نمبر ہے شپگا کے عرضو کا جدا ہے دو ترجمیش لا تنفع شفاعت المعنى نفس کافرت شفاعت فیدہ نہ رسائی او یادا من غیر اذن اللہ نہ رسائی ہر چی بی اذن اللہ دے آیت کرسی رہت نہ پتہ ہو لگی نہ چی رسائی اللہ بی اذنے ہر چی دا چی کافر تے نہ رسائی مسلمان تے رسائی دا آیت دلیل اور بانے ولا یملک الذین یدعون من دونی شفاعت او ملکیت بن لیا کسان چا رہی سیوا دا اللہ نہ بل سک معبودان گر رہی دا شفاعت واقدار بدئی نہیں الا من شہد بالحق اے الا یملک الشفاعت من ابن عباس سے ہوئی الا یملک الشفاعت من شہد بالحق دا من شہد بالحق چکم نے دا فائل فعل مقدر کا یملک الشفاعت ملکیت دا شفاعت لری ہر رسوک شہد بالحق چکوئی پا قبل نکڑی یعنی قال لا الہ الا اللہ یعنی مسلمان نے وہم یعلمون دی پوئی گی چنہ حق نو خلاصہ دا شو دیت نوازی حمال و مشوا چی ملکیت دا شفاعت نلری کافران او نفس کافرت شفاعت نرسی گی ہر چی نفس مومنہ لے او شاہد بالحق نے لا الہ الا اللہ ویلی دا آگا ملکیت دا شفاعتم لری آگا غیر طبی شفاعت کولیش دارنگے سورہ سبا دو اشتما سفارہ آیت نمبر در اشتم سورہ سبا دو اشتما سفارہ آیت نمبر دے درشتم تنفع الشفاعت عنده الا لمن اذن له نفع نرسی شفاعت پنیز دا خدای باندی آیا دا آبیان ونی دا سیالان مکی چی بالکل یہی نرسی الا ہوئی دا سینا الا لمن اذن له مگر آج چاہتا فیدہ رسی چی اجازتو کی خدای تعالی آغتا چی اجازتو کی نبی فیدہ رسی بی اجازت فیدہ نرسی غار ہے چی لا تنفع شفاعة مانا لا تنفع بدون اذن الله اما باذن الله فتنفع دارنگی نشتم سفارا سورة مدثر اتصال اختم نمبر ایت دا سالورم ایت دے نمبر دے اتصال اختم اتصال اختم نمبر ایت اللہ اصحاب الیمین مگر خلاص من لا مولا بچتی فی جنات خلاص من لا مولا بپ جنتن و باغن کیوین یتسالون عن المجرمین پختنی بکی دا گناہ گاراننا راکھانا بشی عراق تا جہنمیان پنج پیرین وابیان بپراتی جہنم ما سلککم فی سقر سشی داخل کری تاصل را جہنم تا علی بارت دلن نوائی لم نکو من المسلین یو جداو چی من منزون نکوال بلا سو جوا ولم نکو نتعم المسکین او بل بمن خیرات نکو ولم نکو نتعم المسکین مسکین تم روٹائی نوار کوا نی مسکین روٹائی سو شد خیرات و زکاة دیکھا پنج پیری اب آواز ورکی لم نکو نتعم المسکین من بچی کم نے دنیا کی روٹائی گانی مسکین آلو تنوار کوا دا گرڑی رلوی گناہ رکھا تاسے قرآن ویلے دے خسر سری نظر شاہ مولی سے خبر قرآن مو پدسے ڈول ویلے دے شلا پی غبین شوی ہے پدسے طریقہ مولن دے ویلے شے مقابل جواب دے قرآن نوار کئی خیرات نمان ان کی چی کم دیدہ منافقان نہیں گولے دے درکہ اسفل کی بپراتی سور منافقون گولے منافقان انہا خسوا وَيَقُولُونَ لَا تُنفِقُوا عَلَى مَنْ عِنْدَ رَسُولِ اللَّهِ منافقان وید رسول اللہ پر مرگرو خیرات مکوئی وزم وابین پنی پیریان وید طالبان تا وزیفی مورکوئی انا رواج خیرات مکہ نہ اجتماع سفارے تبی آراش اگے کہ اللہ سوئی چاہتا چھ خیلاس کیا ملنا مور کول شنا ہوئی رہا ہوں مقرو کتابیا یا خلق راش زما ملنا مور گوڑی چھے خوشار بش چاہتا چھ چپ لاس کیا ملنا ہوئی چھے وہ یا لیتنی لموت کتابیا اے حلاکت افسوس دے مالا رکاش ما تا زما ملنا ونوی رکول شے ماغنا عنی مالیا دفعنک زمان مال زمان حلک عنی سلطانیا بادشاہ میں حلک شوا اللہ با پکارو غضب شدی پنج پیریتا امر بکائی خضوہ فغلو
فسلسلو فزنزرون يوتلين ثم الجحيم صلو اے ثم الجحيم ادخلو بے جہنم تداخل گئی ثم في سلسلة ذرعها سبعون ذراعا فسلكو بے پاغ زنزر کی رکم زنزر درازی چی اویا گزن اولٹوم بھائی بے زنزر کی اولٹوم بھائی تو پکونا بھی زنزر زنن کی پخلو بھی تیو باسی جہنم کی بے ویزان اس دا سو جلد سو گناہ کری دا دو گناہ ہونری یو عملی یو عقیدوی انہو کان لا یؤمن باللہ العظیم یو پخلے سی ایمان نو دین نلری ایمانونا خدای وی وسیلی ولٹو دیر ملٹو خدای وی سوک دعا نا کی جانم تے غرزم دے وی سوک دعا کی بھی دیتی جوڑی خدای وی چکر ماتا دعا کی زی قبلو ما دے وی نسونا تو پس رستوی نا قبلی دا ٹول لخدای مقابلی دی پلی آزا یو دا دو ام دا ولا یحض علا طعام المسکین عمل فساد داو چی پا طعام دا مسکینانوی تحدید نکو چاہتے امر نکو چی دا خیرات ہم خشیر مسکین تروٹے ورکو نزکا با جہنم کے پکونا کی وکی زنزیر ٹنبل کی پخلا با تیستل کی آئیت اللذی یکذبو بالدین آیا دا دین روغ جن پیجنے رسول اللہ خاموش اللہ ورطوی فذالک اللذی دعو الیتیم دا دین روغ جن آسانے چی یتیم دا دروازی نرٹی اول سے شیئے کئی ولا يحض على طعام المسكين او طعام د مسكين چه خیرات دینو پدی خلقو تا تحدید نہ کئی امر سپی نہ کئی خیرات پلم نہ کئی بلمتی منی کئی دا پنج پیرے رہے چنو کا قبل سو کیا دائی گوڑی ظاہر ہے کہ ہم دئی لگی ہم در مراد دیتی نہیں یقین پا خودے وقت و منافقان دا وہی خیرات مکوی دی موی خیرات مکوی او دا چپ اللہ سم اللہ مولا الہ ہوئی وہی دی تحدید پا دنیا کے پا طعام دا مسکینو نکو طعام دا مسکین خیرات و زکاة او دا رنگ دلتم دا ہوئی چی جہنم انم جنتین تپوسو کی ما سلک اکم فی سقر نو جہنم تسشی روستے پنج پیریانو آبیانو اغیب اور تو علم نکو من المسولین مونگ منزکون کی نو یادا چی منزکون کی وہ خو لیکن وہ ابھی پسی منزا سم نکی گی رسو براشی شفاعت منکر پسی منز نکی گی ولم نکو نطعم المسکین نو بیا اللہ ہوئی فما تنفعهم شفاعت الشافعین نفع نرسی دیتا شفاعت دا شفاعت گرو ما دیزی کے مقصد نفع نرسی دیتا شفاعت دا شفاعت گرو نیلی چاہتا ہی نرسی خوابی بج پیری تا مونگی دا بولی نرسی شفاعت منی نرسی نفع بچو رسی دینا پتہ لگی شرا قید دا ثبوت تی کرے دے چھ دی بدبختانو جہنمیانو تا نفع نرسی ہر چھ پاکان جی راگی تے نفع نرسی دارنگی پنزم روایت پنزم آیت عام آیت سالون سورت سورہ عامہ درشم سفارات درشم نمبر آیت درشم نمبر آیت یوم یقوم الروح والملائکہ تو صفا آغا رضا چوبہ دے گی جبریل علیہ السلام و عام فرشتی صفنا صفنا لا یتکلمون الا یشفعون دے با خبر نشی کولے و شفاعت بنشی غختے نچا پا حق کی الا من اذن له الرحمن وقال صوابا مگر آسو کی اذنو کیا غی شفع لرا اللہ شفع تا اذنو کی جو شفاعت کوا وقال صفا صوابا اویلی دی مشفع له صوابا کلمہ حق چل لا الہ الا اللہ دو شین رالا یو دا قال ویلی مشفع له صوابا کلمہ حق او دو ایم ادا ازن اللہ الرحمن شفیعت اللہ اجازتو کی نیو ازن اللہ شو او یو پا مشفع اللہ کی ایمان شرط شو کہ قال سوابا دا قال سوابا دو ترجمی دیگو رے وقال اوائی دا شفع سوابا الحق لیکن دا ترجمہ ابن عباس نہ کی ابن عباس ہوئی قال زمین مشفع اللہ تراجے رے او من ازن اللہ کی لہو زمین شفع تراجے رے ازن وکی دی شفع اللہ الرحمن اجازت شرط شو او دو ام دا وقال وائد ویلی دی مشفولہ پا دنیا کے ثواب الحق کلمہ چی لا الہ الا اللہ یعنی مسلمان مشفولہ مسلمانی و شفیعت اجازتی دارنگ یونس مسی فارا سورہ یونس دریم نمبر ہے کہ اللہ رب الجلال فرمائی ما من شفیعن یعنی یوم القیامہ نشتے و شفاعتگر پا رز در قیمت باننے آیا بالکل یعنی اشتا الہ و ادا سنا الا من بعد اذنی مگر شفاعت بکی اور رضو سے اجازت دلانا بعد اذن اللہ بے شفیشتا بدون اذن اللہ شفیع نشتا نو آغا ہے تنو کچھ مطلق نالا بدون اذن اللہ مراد دے وم آئی کریمہ سورہ یہود دول سمہ سفارہ یو سر پنزم نمبر آیت پنزم نمبر آیت
تکلم نفس الا باذنه اورس چراشد اورس لا تکلم معنا لا تتکلم خبر ونشی کولا یو نفسی لذا شفاعت ابن عباس ابو الا تشفع نفس صالحة لأحد یو نفس صالحم چکم نے چاہتا شفاعت نشغوختے الا باذنی مگر پیزن اللہ باننے دا خدا پیزن مانی بے شفاعت گفتیش بدون اذن اللہ شفاعت نشتا راضی کی چلاتن پر شفاعت مطلق قرار گئے بدون اذن اللہ شو ما اذن اللہ بے شفیعان شتا دے دارنگے اتم ای کریما سور مریم شپان سما سفارا ہوا تیم نمبر آیت کہ غم اللہ رب الجلال فرمائی لا یملکون الشفاعت الا من اتخذ عند الرحمن عہدا مالکان شفاعت نلی سوکم الا من مدگر آرہ سوکلی مالکان شفاعت اتخذ عند الرحمن عہدا چی آغا خستیو نیولی فنیز در رحمان بانی آہدا وعدا یعنی بلا الہ الا اللہ وعدا لا الہ الا اللہ او کلمہ الاسترین آغا چی کم دے بے مالکان شفاعت للغیرم دی او غیر دا دغی مومن دا پارم شفاعت کولی شی کدا سنی یا دیر سوائے نی کافر مالکان دا شفاعت ندی نیمان شرط دے ویزن اللہ شرط نام روایت سور طہا شپان سما سفارا یو سل نام نمبر ایت یوم ایدن لا تنفع الشفاعت الا من اذن له الرحمن و رضی له قولا مدن و رضبان شفاعت نفع نرسی و کس لرا یعنی لا تنفع الشفاعت من احد الى احد الا من مگر آلہ اچھا ذرب نفرسی اذن اللہ رحمانو کہ اجازت ورد رحمان کری پر شفاعت کی ورد یلہو قولا اور عزید در جہت در قولا یعنی قبل من لا الہ الا اللہ یعنی ددنی لا الہ الا اللہ کلمہ قبول کری دے مسلمان دنیا نتلی ندر کست پارا چکم نبیا شفاعت چی اجازتو شیدہ مقبول دے ایمان اویزن شرش لسم آئے کریمہ سوری انبیاء واللسم سفارات اجتمنا مرد یعلم ما بین ایدی وما خلفان اللہ عالم دیا چپا مخرد کیلی امور دا آخرت آچ رسط دی امور دا دنیا یا بالعکس ولا اشفاؤنا او شفاعت نشی کولے ملائکہ پورز دا قیمت باننے اللہ لمن ارتضا مگر آگا چاہ دا پارا با شفاعت کولے شی ارتضا چرازی اللہ دا غیل چاہی موحدین نے وهم من خشیتی مشفقون حال دارے دا مشفقینی چی فرشتی دی دا خشیت دا دا حبت دا اللہ ندی یری دن کت نظام دلتا دا مومن دا پارا دے چی اللہ چاہ نرازی وی مومن وی آگا دا پارا چکم دا شفاعت کولے شی یو لسم روایت سورت نجم و اشتم سفاراش پگت ام نمبر ایت وکم من ملکن فی السماوات لا تغنی شفاعتم شیعا یعنی من عذاب اللہ دیر دا فرشتو دا پاسمانو کی لا تغنی شفاعتم دفن شکول شفاعت دری یو شید عذاب اللہ الا من بعد ای اذن اللہ لمن یشاء و ارضا مگر رسو دے چل اللہ اجازتو کی لمن دا چال پاسر اللہ خوخیز ممنانونا ویرد و رازی داغین پا توحید بانی دید پارا بے شفاعت کے لیش دنی دا سوا شفاعت نشتا بارحال لا دعای کریمہ چی دے پیش کا چلا تنفع شفاعا مرات لا تنفع شفاعت بدون اذن اللہ بل تنفعها مع اذن اللہ شو دو امدا لا تنفع شفاعت للکافرین یعنی نفس کافرت شفاعت فیدا رسائی ہر چی نفس مومن لے اغت شفاعت فیدا رسائی دیر سو حوالی دا فقاہ ووری چی آغی دا خبر کردی چی منکرین شفاعا پسی من لکی نورانوار قیاس جانب ہو گئے رہتا سے دا موضیع مالی چی دا اختلاف پا اجتہاد کرا گلے پدی حاشیوان نوائی چی زین خلق با عقیدہ کی اختلاف جوڑی زین پا فروع ہو کے فروع کی اختلاف امامان اختلاف دے آج پا عقیدہ کی اختلاف دے ناغی وئی لکا کل معتزلہ والقدریہ حاشیہ کی اور بانی وئی وکل وحابی المنکر شفا نورانوار گئے حاشیہ بانی وکل وحابی المنکر شفا اولا کہ وحابی وگو رئی چیاغا ان کے لئے شفاعت نہ لے قیاس رخ کے دا قیاس لگ دا سے پنزش پک پانی ہے وہ پانی وارا ہوئی دا ارکان ہو دا را قیاس شخلاصی کی پناہ غزے بنے اللہ الوار دا رخ جہاد دے پدہ غزی بانے دا اجتہادی اختلاف بیان کردے دے ترس چاہ صلی اللہ الواری نو ستا خودش تفسیر قرطبی وم جلد یو نبی و صفحہ تفسیر کا صاحب وضاحت کئی اوائی
سئل سعد بن عبداللہ عن الصلاۃ خلف المعتزلہ والنکاح منهم وتزویجهم دا سعد بن عبداللہ نے تپوس شو چید معتزلہ پس رستو منز کی گی کنا او دوی سر نکاح سنگا دا وتزویجهم او دوی خضا پا نکاح سل سنگا دی فقال لا اگر تی منز ور پس نکی گی پلا خضا پا دیتا پا نکانا ور کیا دوی خضی ور پا نکانا خلی علا بیا خلی چی توبہ استلی ولی وإذا كذي چې کوم ډېر ډېر غلط عقیدې لري ما دې غینه دا دي ولا لله صراط ولا شفاعه شفاعت نشته ده او دا رنګه پولیس صراط نشته ده نو دا عقیدې باندې دې اسلام نو وتلې دي فلی هغه دې خدي په نکاح ما خلی او دې پس منځو نه مکه وايي معتزله یادې درته په بیان دي کله دې زمانه کې توه بیان ما دې عقیدې دې په شان دې باندې مخالفي دا رنګه تذکرہ والجل یوسر وصل اختما صفحه تذکرہ والجل یوسر وصل اختما صفحہ والجل یوسر وصل اختما صفحہ تذکرہ دا قرطبی دا روا ابو عمر فی التمہید عن ابن عباس قال سمعت عمر ابن خطاب راوی ابن عباس تذکرہ دا قرطبی دا روا ابو عمر فی التمہید عن ابن عباس قال سمعت عمر ابن خطاب راوی ابن عباس دے عبداللہ ابن عباس دے وید عمر ابن خطاب نمی غوردل ایوہ الناس ان الرجم قد حق فلا تخد عنو دا رجم حق دے نی عراض مکوی و ان آیت ذالک ان رسول اللہ قد رجم نخیداد رسول اللہ قبل ترجم رجم کردے و ان ابا بکر قد رجم و ان قد رجمنا بعدهما زید ورن رسول منگم رجم کردے دے وی و سیکون اقوام من هذه الامہ دے امت کے بس قومون راشی یکذبون بالرجم چاری برجم بانی تکذیب کئی و یکذبون بالدجال دجال بانی بتکذیب کئی دا مودودی دے ابو العلا مودودی چیو اگر قلو فتحو کی ویلی دی قبل ارسائل مسائل کی چی دا دا دجال کم افسانہ چکم دا افسی افسانہ قیسر چاہ گا ولی دا دا سا حقیقت نلری از دجال منکرو و یکذبون بالدجال دی تکذیب پا دجال بانی کئی قوم براشی و یکذبون بی طلوع الشمس مغربی ها دینا منکر وی و یکذبون بی عذاب القبر عذاب قبر بانی بتکذیب کئی دا عثمانیان دیر دی زمانی چار صدا با زینو کی دیر دی سواد کم دیر دی و یکذبون بی شفا آیا قوم براشی اگر با شفاعت بانی تکذیب کئی شفاعت بانی منی و یکذبون بی قومی یخرجون من النار بعد ما امتحشو بعد قوم دیر دیوی چی جہنم تسکو کردی گی بیا نشی رواتے او داوی حال دارے بعد خلق سوزی دلی بیا روزی با شفاعت بانی نزلی خلق با شفاعت نمن کروی دا دیوی قال علماء رحمه الله هؤلاء هم القدريه والخوارج دا خوارج او قدريه تاسو شامی فیصله بدر کوم په ورځ باندې چې شامی ویل دي چې خوارج چې کم دي هم متبعي محمد ابن عبد الوهاب النجدي المسمى بالوهابيون شامی لیکلي دي چې خوارج چې کم دي د امت هغه متبعين محمد ابن عبد الوهاب النجدي دي چې هغه مسمى په وهابيانو سره دي دا دیم لیکلي او نسائی پا حاشیہ بانے ہم لکلی دی دیو بندی و عالم نے اگر چکم نے دا رسالہ لکلی را او عبدالحق تانوی اگر لکلی دی پا حاشیہ بانے او ویلی دی دیئی کریمہ دا پاسا چہ اے نما وجد تموہم فقتلوہم چرتا چتاز خوارج مند کفت قتل کئی پا حاشیہ بانے چکم دے دا دیو بندی عالم لکی دی نسائی چہ مراد دا خوارج نے چکم دے اگر علامہ شامی چی ذکر کری دی اگر دی چی اگر متبعین دا دلوحاب النجدی دی محمد او مسمى پو وحابی یونو باندی دی اگر دا تصریح ور بانی کردی دیکی پینز اشتم جلد یو سلو در اشتم صفحہ دا بخاری شرح دا عینی پینز اشتم جلد یو سلو در اشتم صفحہ بلی حدثنا ابو النعمان دا بخاری حدیث دے قال حدثنا حماد عن عمرو عن جابر رضي الله عنه النبي صلى الله عليه وسلم قال نبي عليه السلام فرمائے لی یخرج من النار بشفاعت كانهم صغارير سخلق بد جهنم نہ بشفاعت روزی قلت وما الصغارير قال الدغابيس وقال قد سقط فمه خلب مرزلي فقلت لعمر بن دينار ابا محمد سمعت جابر بن عبد الله يقول سمعت النبي صلى الله عليه وسلم يقول يخرج بالشفاعت من النار بشفاعت بد جهنم روزی قال نعم ويچ او بشفاعت بروزی فلی بنی دیوی وفي الحديث اثبات الشفاعه قدي حديث کے اثبات شفاعت دے و ابطال مذهب المعتزله ادم معتزله و مذهب بطلان پکے معتزله دا قول کئی چھ نہیں پس نکاح روان دے خود پنی کا صلی اللہ علیہ وسلم وہابیان دی دا
او بطلان دا مذهب دا معتزلہ دے پنا پیدا شفاعت کی. وقال ابن بطال انکرت المعتزلہ والخوارج شفاعت, معتزلہ و خوارج چکم دی شفاعت نے انکار کرے دے او تمسک پدی آیت بانی کرے شفاعت تنفو شفاعت الشافعین دے ہوئی دا حال دے زمان دلیل دا کافر تا فیدا نرس یعنی نور شفاعت گرستا خودی تے فیدا نرسی. دارنگی فتاوى عالمگیری اول جلد 234 صفحہ خلاصۃ الفتاوى لکھی, خلاصۃ الفتاوى اول جلد 239 صفحہ, فتاوى اول جلد 239 صفحہ. کوئی ولا يجوز الصلاة خلف من ينكر شفاعة النبي صلى الله عليه وسلم. روان دے منچے وشی رسو راگا چانا چاہا منکروی دے شفاعت دے نبی علیہ السلام نا. ہاکذا اذا قال ان اللہ ان للہ یدن او رجلن کمال العباد, کباز خلق داوئی چھ خدے اللہ سوخ پیل لی فہو کافر نو ادھے کافر دے, وان قال جسم لا کل اجسام فہو مبتدعن لے مبتدع دے منزی پسی نکی خواہ وہاں دا خبر ہم کہی کرنا خدے تلا سن جو خدے تخبیری یہ اللہ فوقائدی ہم اگر روز بانی ہو بیادے وہاں سباہ چڑھل کی گئی انشاءاللہ نو خدے ہوئی والے عجوز صلاة و خلف من کر شفاعت النبی, نبی علیہ السلام دا شفاعت نشی منکری اگر بس رسول من نکی گئی.